اشی کہ زیادہ تر مردم رمضان ماہ جو استیں تی زکاتاں کشاں۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمانی کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس وکان اجود ما یکون فی رمضان حین یلقاہ جبریل وکان یلقاہ فی کل لیلۃ من رمضان۔ تاجیں اے رمضان مبارک ماہ سخی بو بدئی۔ ہما کچک ء آپ وارینت، ہما کچک ء آپ وارینگا گوں اللہ تعالی آئی تمامیں بدکاری، تمامیں گناہ معاف کتن۔ واجہ دیما رواں، اشی کہ زیادہ تر مردم رمضان ماہ جو استیں تی زکاتاں کشاں۔ یکے اشی کہ تی زکاتانی ہما ٹیمبا کہ سال پورا بہ بکشے یا کہ انتظار کر رمضان ماہ بکشش؟ جی محترم، اللہ تعالی یا زکات وقت نصاب پورا بو تو آئی سرا سال بر بو، نو آئی زکات آئی دیگی ہے۔ جی۔ باید انت تاخیر مکن زکات دیگا کہ نو سال بر بوتا، نصاب پورا ہیں، سال بر بوتا، انگا تاخیر کن، اے جائز نہیں، پرچہ کہ تئی حق نہ ہیں، فرض ہیں، چہ اسلام رکناں یک رکنے اور اے فرض ہیں۔ جی۔ سمجھے نا؟ اے ترا بر وقت ادا کنی، اے غریب حق ہیں، تئی حق نہ ہیں۔ تئی مال توکا اللہ آئی حق مان کتگ گوں، سال پورا بو، ہما نصاب اتکا کہ نصابا چی برز نون تئی غریب حق تئی توکا انت گوں، آئی برو غریبا بدے۔ تؤخذ من اغنیائہم و ترد الی فقرائہم، چہ سیریں مردمان چہ گرگ بی اور فقیریں مردمان طرفا واپس کنگ بی، اے آئی حق نہ دیے، قیامتا تئی بڈا ایں۔ جی۔ اور اللہ تعالی پدا ہمیں مالا ترا داغ دنت، ہمیں مال ذریعہ کہ تو تئی حق غریب بیتا تو پرچہ نہ داتگ گوں۔ جی۔ شی تاخیر کنگ جائز نہیں۔ البتہ اگر یکے ساریا دنتے اجازت ہا، مثلاً سالا دو سے ماہ انگا فش کپتا، بلے من ساری وتی زکاتا در کناں، ہما غریب حالاتا چارگاں، محتاج ہم رندا ما یہ ساریا دیاں، روا بی۔ اچھا۔ سمجھتے نا؟ البتہ یکے اگر رمضان دنت، چونکہ رمضان نیکی ڈبل ہیں، سمجھے نا؟ رمضان پدا حسابا اداش کت کن، اے رمضان تا آ رمضان سال پورا بیتیں گوں، رمضان مبارک ماہ عبادت ماہ ہیں۔ جی۔ آ اے ماہ توکا سمجھے نا وتی زکات اندا۔ تو اے ہم بازیں جوانیں عملے، بلے اے نہ کہ اگر رمضان نہ داتن نو آشی آدگہ ماہاں زکات دیگ شر نہیں، نہ، آدگہ ماہاں نو زکات دیگ ہر ماہ تو آئی دات کت کنے، سمجھے نا؟ البتہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، سمجھے نا، یک حدیث ہستیں، اشیا بیان کنانگو کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمانی کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس وکان اجود ما یکون فی رمضان حین یلقاہ جبریل وکان یلقاہ فی کل لیلۃ من رمضان فیدارسہ القرآن فرسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود بالخیر من الریح المرسلہ۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم انتہائی سخی بوتا، اجود الناس، اجود گوشن سخی، ہما کہ کرم سخی ہمائی گوشن کہ تو محتاجا بغیر آئی لوٹگا بدے۔ اے نہ کہ منا نشتگاں داشتگاں محتاج کہ منا سوال کن منی دیاں۔ نہ، بلکہ من مردمانی خدمتا بغیر آہانی گوشگا، بغیر آہانی چیا، آہانی واسطہ سہولت پیدا کناں، آہانا دیاں، آہانی ضروریتاں پورا کناں، ہرچی کہ منی گنجائش اللہ داتا بغیر آہانی گوشگا، اشیا گوشن سخی۔ جی ہاں۔ سمجھے نا؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم انتہائی سخی بوتا اور رمضان مبارک ماہا اللہ نبی سخاوت ہچ قسم انتہائی نہ بوتا۔ یعنی اجود الناس، سمجھے نا؟ انچک دیگر روایت ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم بہادر ترین انسان بوتا انسانانی توکا و سخی ترین انسان بوتا انسانانی توکا۔ سمجھے نا؟ جی۔ تو رمضان مبارک توکا باید مردم وتی، سمجھے نا، چی اندازہ تو غریبا گیشتر لوٹے تعاون بکنے گوں کہ آئی ضرورتاں رمضان توکا، اے بلاہیں چیزے، خیر ایک چیزے کہ ما رمضان توکا چیزاں بکنے۔ و عام صدقہ و نفل، سمجھے نا، بیمارے تو گندے ہستیں، آ محتاجیں، اے رمضان مبارک ماہا سخی بو بدئی، یتیمے، مدرسے، مسجدے، کمائی ایں، جنت ایں ہمے، سمجھے نا؟ جی۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ تعالی فرمانی، اے مومن، تئی مال اور تئی جند، جسم، جان، اے ساہ منی اللہ بہا، حالانکہ من جندے گاں۔ جی۔ اے ساہ من مان کتا، منی وتی مرضی ءَ کشاں۔ اے مال ہم من ترا داتگ، منی پچ بگراں، شی پچ گرگ منی اللہ دستا دیر نہ کائیں۔ بلڈنگ تو بستا، و یک زلزلے یا چے دیم پرا دیم بی، تئی پوریں صحت مندیں، یکیں منٹا تئی دل حرکتا بند کناں، تئی گردن جھالا بوت تو قبرستانا شتے۔ اے منی دستا دیر نہ کناں، بلے من ترا داتگاں۔ جی ہاں۔ سمجھے نا؟ منی آں و تو پدا منی راہ توکا بخیل مبو کہ من ترا پدا مزید دیاں۔ جی ہاں۔ سمجھے نا؟ من بہا زرتگاں، پدا اے بہا، حالانکہ اللہ جندے گا، اللہ بہا زورگ ضرورت چی ہے؟ بلے پدا اللہ گوشی منی وعدہ ہیں کہ تو وتی جان اگر قربان کو پہ منی راہ، آ جان جہنما نہ رو۔ اور آ مال کہ تو پہ منی رضا خاطرہ، پہ منی رضا خاطرہ غریبیا دات، موریا دات، حیوانیا دات، کچکیا دات، حالانکہ یک جنیں آدمی یا جنیں آدمی یا مردینی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم بدکاری ات، انتہائی گنہگاریں مردمی ات۔ یک جاہے شتاں کچکے تنگیں، ہما کچکے آپ وارینت۔ دگہ ہچ نیکی نہ کتگ ات۔ کچکے تنگیں، ہما کچکے آپ وارینت، ہما کچکے آپ وارینگا گوں اللہ تعالی آئی تمامیں بدکاری، تمامیں گناہ معاف کتاں، جنت ء بو۔ کچکے، من یک انسانی آپ واریناں، یک انسانی بیماری ء تعاون کناں گوں، آئی ء گولی ہرچہ نیم آئی گولیاں گران دیاں، آئی ء اسپتال روگ ہرچہ نیم آئی اسپتال روگ ہرچہ فر کناں گوں، آئی ء وتی ٹسٹانی ہرچہ گنجائش نیم آئی ٹسٹان توکا گوں آئی مساعدہ کناں گوں، آئی ء خوراک نیم آئی ء خوراک دیاں گوں۔ اللہ تعالی فرمانی منی وعدہ ہیں کہ اے مال دیوک ہم جہنما نہ رو۔ اچھا۔ اے آئی واسطہ اسفرے بھی جہنم ہے گا، اے اللہ وعدہ ہیں۔ تو اللہ رضا دیگا ہے گو۔ نہ چاہے شکرے لوٹے، نہ باندا آئی شگانے جنے، الذين يطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا، انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ اللہ ء راہ تو چیزے دیا، اے تمنا مدار کہ باندا پدا گوں من نیکی کن، یا باندا ہما مردما گوں بدی کن، پدا شگانے بجنا، اڑے ترا اے من باندا گوں تو اے نیکی کو تو گوں من نہ، آک تو اللہ ء راہ داتا، چاہے ہما مردم باندا گوں تو تئی خلاف فاد بیئے، ترا آ شگان جنگی نہیں، تو اللہ، آ تو اللہ ء داتا۔ جی۔ داتا اشیا، بل نیت اللہ ء رضا ء بیتا، نون تو آ شگانا پدا اشیا جت کت نہ کنے۔ جی۔ سمجھے نا؟ تو نہ چاہے دگہ شکرے بلوٹ، نہ دگہ دنیاوی تمنائے بدار، حتی کہ اہل علم گوشن تو یکے تعاون کنے، آئی پدا اے مگوش تو فرمان دعا بکن۔ آ وت دعا کن۔ تو دعائے اپیل مکن۔ تو اگاں پہ دعائے اپیل دیگا ہے، اے بزاں یک طلبی بوت، تو چاہے دگہ امید کشے دعا کنگے۔ تو آئی ضرورت مطابق وت آئی بدے۔ سمجھے نا؟ ہاں، نیک صالحیں مردمے وت تو ساری آئی گوشے فرمان دعا بکن، من بیمار آیاں، مصیبتے توکا آیاں۔ سمجھے نا؟ پدا آئی تو تعاون اللہ واسطہ کنے گو۔ سمجھے نا؟ پدا آئی دعائے اپیل کنے تو گندے نیکیں مردمے، اے جائز ہیں۔ جی۔ بلے ایک موت اے چیزے دیان، ہمیں چیزے بدلا گوشے فرمان دعا بکن، نا۔ اے غریب ء بدے، آ غریب وت سمجھے نا وش بی، آئی ہمیں دل ء وشی۔ سمجھے نا کہ آئی دل ء ہما وشی در کے ہمیں اللہ ء عرش ء سمجھے نا سرینی و اللہ تعالی قبول کتا و تئی مراداں پورا کن۔ مہربانی جی۔ سمجھے نا، اے چیزاں توکا باید ما خیال داری بکنیں۔ انشاءاللہ اقول تعالی۔ قولی هذا، استغفر الله لي ولكم۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدن۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔